اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك العصام. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام. वो गुनाह माफ कर दे जो अजाब नाजिल कराते. اللهم اغفر لي الذنوب التي تغير النعام. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. गुनाह माफ कर दे जो दुआओं की कबूलियत में हाइल होते हैं. اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائح ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت نفسي ظلم. माशाअल्लाह एक मर्तबा और मिलके ज़लमतो वतजर्रअतो बेजहली, मैंने अपनी जहालत के सबब बड़ी जुर्अत की है। वसकनतो इला कदीम ज़िक्रिक ली, मैं मुतमईन हो गया कि तेरी निगाह करम मुझ पर बहुत पहले से है। वमन्निका अलाई,
اور تیرے احسانات تو بڑے قدیم ہیں۔ اللہم اے میرے اللہ، مولا اے میرے مولا، کم من قبیح سترتا، بے شمار برائیاں ہیں جن کی تو نے پردہ پوشی کی ہے، وکم من فادح من البلاء اقلتا، کتنی سخت بلاؤں کو مجھ سے دور کیا ہے، وکم من عثار وقیتا، اور کتنی لغزشیں جن کی رسوائیوں سے مجھے بچا لیا ہے، وَكَم مِّن مَّكْرُوهٍ دَفَعْتَ، کتنی برائیاں مجھ سے دور کی ہیں، وَكَم مِّن ثَنَاءٍ جَمِيلٍ لَسْتُ أَهْلًا لَّهُ نَشَرْتَ، اللہم عظم بلائی، تو بس اے میرے رب میری مصیبت بہت بڑھ گئی ہے، وَافْرَتَ بِي سُوءُ حَالِي، میری بدحالی حد سے گزر گئی ہے، وَقَصُرَتْ بِي أَعْمَالِي، اور میرے اعمال نے مجھے عاجز کر دیا ہے، وَقَعَدَتْ بِي أَغْلَالِي، اور اپنے گناہوں کی وجہ سے میرے ہاتھ گردن سے بند گئے، وَحَبَسَنِي عَن نَّفْعِي بُعْدُ آمَالِي، وَخَدَعَتْنِي الدُّنْيَا بِغُرُورِهَا وَنَفْسِي بِجِنَايَتِهَا وَمِثَالِي يَا سَيِّدِي فَأَسْأَلُكَ بِعِزَّتِكَ أَلَّا يَحْجُبَ عَنْكَ دُعَائِي، عجب جملہ یہ ہے، میرے مالک تیری عزت کا واسطہ دے کر مدد چاہتا ہوں کہ میری دعا کو تیری بارگاہ تک پہنچنے سے میرے گناہ رکاوٹ نہ بنے، سوء عملی وفعالی ولا تفضحنی بخفی ما اطلعت علیہ من سری، میرے چند پوشیدہ رازوں سے جو تو واقف ہے انہیں ظاہر کر کے مجھے دوسروں کے سامنے رسوا نہ کرنا، ولا تعاجلنی بالعقوبۃ علی ما عملته فی خلاواتی، اور جو تنہائیوں میں نے گناہ کیے ان پر سزا دینے میں مجھے جلدی نہ کرنا، من سوء فعلی و اساتی ودوام تفریطی وجہالتی وکثرت شہواتی وغفلتی، وکن اللہم بعزتک لی فی کل الاحوال رؤوفا وعلی فی جمیع الامور عطوفا، الہی وربی من لی غیرک اسألہ کشف ضری والنظر فی امری، الہی و مولاي اجریت علی حکما اتبعته فیہ ہوا نفسی ولم احترس فیہ من تزیین عدوی، جب شیطان نے مزین کیا گناہوں کو تو میں اپنے آپ کو اس سے بچا نہ سکا، وغرنی بما اہوا واسعدہ علی ذلک القضاء، میرے نفس نے مجھے دھوکہ دیا، فتجاوزت بما جرى علی من ذلك بعد حدودک، تو میں نے تیری قائم کردہ بعض حدودوں کو توڑ دیا، وخالفت بعض اوامرک، تیرے احکام میں سے بعض کے خلاف عمل کیا، فلک الحمد علی فی جمیع ذلک، بہرحال تیری حمد ہر حالت میں واجب ہے، ولا حجت لی فیما جرى علی فی قضاءک، میرے پاس کوئی حجت نہیں ہے یعنی کوئی دلیل نہیں ہے جو کچھ گزر چکا ہے، والزمنی فی حکمک حکمک وبلاؤک وقد اتیتک، تو بس اے رب میں تیری بارگاہ میں حاضر ہوں، یا الہی بعد تقصیری، کوتاہیوں کے بعد، واسرافی علی نفسی، اور اپنے نفس پر اسراف کرنے کے بعد کیسے حاضر ہوں، معتذرا نادما منکسرا مستقیلا مستغفرا منیبا مقرا مذعنا معترفا، کہ میں معافی کا خواستگار ہوں اور پشیمان ہوں اور سر جھکائے ہوئے ہوں، جرم بخشوانے کے لیے، گناہوں کی مغفرت کی خاطر توبہ کے لیے حاضر ہوا ہوں، لا اجد مفرا مما كان منی ولا مفزعا اتوجہ الیہ فی امری غیر قبولک عذری وادخالک ایایا فی سعة من رحمتک، اللہم فاقبل عذری وارحم شدت ضری وفکنی من شدی وثاقی، یا رب ارحم ضعف بدنی، یا رب ارحم
ज़अफ़ा बदनी, रहम फरमा ए परवरदिगार मेरे जिस्म की नातवानी पर और मेरे दिल की फरसूदगी पर और मेरी हड्डियों की नाताकती पर, वरक़ता जल्दी वदिक़ता अज़मी, या मन बदा खल्क़ी व ज़िक्री व तरबियती व बिर्री व तग़ज़ियती, अपनी इब्तिदाए करमिक व सालिफ़ बिर्रिका बी, या इलाही व सय्यदी व रब्बी, अतराक मुअज़्ज़िबी बिनारिका बअद तौहीदिक व बअद मन तवा अलैहि क़ल्बी मिन मारिफ़तिक व लहज बिही लिसानी मिन ज़िक्रिक वअतक़दहु ज़मीरी मिन हुब्बिक व बअद सिद्क़ इअतिराफ़ी व दुआई ख़ाज़िअन लिरुबूबिय्यतिक, हैआत أنت أكرم من أن تضيع من ربيت أو تباعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت. وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا، وعلى ألسن نطقت بتوحيدك مادحا وبشكر، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعا، وأشارت باستغفارك مذعنا. ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك عن शब जुमाए रब को पुकारने की रात है। या करीम या करीम, माशाअल्लाह इतने मोमिनीन और मिलके या करीम वंत तअलमु ज़अफ़ी, ए मेरे बहुत करीम परवरदिगार तू यकीनन मेरे ज़ाफ़ को जानता है। अन क़लीलिम मिन बलाइद दुनिया व उक़ूबातिहा, कि मुझ में दुनिया की छोटी तकलीफें सहने की भी ताकत नहीं है। वमा यजरी फ़ीहा मिनल मकारिह अला अहलिहा अला अन्न ज़ालिका बलाउ व मकरू क़लीलुम मक़सूर, जबकि वो बलाएं बहुत कम मुद्दत के लिए होती हैं। यसीरुम बक़ाउ, उनका गुजरना भी बड़ा आसान होता है। कसीरुम मुद्दतो फकैफ़ इह्तिमाली लिबलाइल आखिरा, तो फिर आखिरत का अज़ाब कैसे सह सकूंगा। व जलील वक़ूइल मकारिह फ़ीहा, या वहाँ जो सख्तियाँ होंगी उन्हें कैसे बर्दाश्त करूंगा। वहुवा बलाउन ततूलु मुद्दतो, जिनकी मुद्दत बहुत तुलानी है। व यदूमु मक़ामो, जो हमेशा रहने वाली है। वला युख़फ़फ़ु अन अहलिही लिअन्नहु ला यकूनु इल्ला अन ग़ज़बिका व इंतिक़ामिका व सख़तिक, व हाज़ा मा ला तक़ूमु लहु अस्समावातु वल अर्ज़ या सय्यदी फ़कैफ़ बी वाना अब्दुक अज़्ज़ईफ़ अज़्ज़लील अल-हक़ीर अल-मिस्कीन अल-मुस्तकीन, या इलाही व रब्बी व सय्यदी व मौलाया लिअय्यिल उमूर इलैका अश्कू व लिमा मिन्हा अज़िज्जु व अबकी लिअलीमिल अज़ाब व शिद्दतिही अम लितूलिल बलाइ व मुद्दतिही, फलइन सय्यरतनी लिल-उक़ूबात मा अअदाइक व जमअत बैनी व बैन अहल बलाइक व फ़र्रक़त बैनी व बैन अहिब्बाइक व औलियाइक फहबनी या इलाही व सय्यदी व मौलाय व रब्बी सबरतु अला अज़ाबिक फकैफ़ अस्बिरु अला फ़िराक़िक वहबनी सबरतु अला हर्रि नारिक फकैफ़ अस्बिरु अनिन नज़रि इला करामतिक अम कैफ़ अस्कुनु फ़िन्नार व रजाई अफ़्वक व बिइज़्ज़तिक या सय्यदी व मौलाय उक़सिमु सादिक़न लइन तरक्तनी नातिक़ा लअज़िज्जन्न इलैका बैन अहलिहा ज़जीज़ल आमिलीन वलअस्रुख़न्न इलैका सुराख़ल मुस्तस्रिख़ीन वलअब्कियन्न इलैका बुकाअल
فاقدين، ولأنادينك أين كنت يا ولي المؤمنين، يا غاية آمال العارفين، يا غياث المستغيثين، يا غياث، يا حبيب قلوب الصادقين، ويا إله العالمين. أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته، وذاقت عذابها بمعصيته، وحبس بين أتباقها بجرمه وجريرته، وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك، ويناديك بلسان أهل توحيدك، ويتوسل إليك بربوبيتك. يا مولاي، فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك؟ أم كيف تؤلمه النار وهو يأمل فضلك ورحمتك؟ أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوتا وترى مكانا؟ أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفا؟ أم كيف يتقلقل بين أتباقها وأنت تعلم صدقا؟ أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب؟ أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها؟ هيهات، ما ذلك الظن بك ولا المعروف من فضلك، ولا مشبه لما عاملت به الموحدين من برك وإحسانك. فباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاحديك وقضيت به من إخلاد معانديك، لجعلت النار كلها بردا وسلاما، وما كان لأحد فيها مقرا ولا مقاما، لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين، وأن تخلد فيها المعاندين، وأن تجل ثناؤك. قلت ممتدعا وتتولت بالإنعام متكرما، أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. إلهي وسيدي، فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها، أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته، كتمته أو أعلنته، أخفيته أو أظهرته، وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوارحي، وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم، وبرحمتك أخفيت وبفضلك سترت، وأن توفر حظي من كل خير تنزله أو إحسان تفضله أو بر تنشره أو رزق تبسطه أو ذنب تغفره أو خطأ تستره يا رب. يا رب يا رب يا رب يا رب، يا إلهي وسيدي ومولاي ومالك رقي، يا من بيدي ناصيتي، يا عليما بضري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي، يا رب يا رب
یا رب یا رب يا رب أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا وحالي في خدمتك سرمدا يا سيدي يا من عليه معولي يا من إليه شكوت أحوالي يا ربي يا ربي يا ربي يا ربي یا رب قوم على خدمتك جوارحی، میرے اعضاء کو اپنی عبادت کے لیے قوی بنا دے. واشدد علی العزیمت جوانحی، اور میرے ارادوں کو اپنی اطاعت کے لیے مضبوط کر دے. وهب لي الجد في خشيتك والدوام في الاتصال بخدمتك حتى أسرح إليك في ميادين السابقين وأسرع إليك في البارذين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخافك مخافة الموقنين واجتمع في جوارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فأرد ومن كادني فكد واجعل لي من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلة منك وأخصهم زلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلك. وجد لي بجودك واعتف علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك متيما ومن علي بحسن إجابتك وأقل لي عثرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة. فإليك يا ربي نصبت وجهي وإليك يا ربي مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني منايا ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي. يا سريع الرضا یا سریع، ختم ہو گئی دعا آخری مرتبہ. یا سریع اغفر لمن لا يملك إلا الدعاء فإنك فعال لما تشاء. يا من اسمه دواء وذكره شفاء وطاعته غنى ارحم من رأس ماله الرجاء وسلاحه البكاء. يا سابغ النعم يا دافع النقام يا نور المستوحشين في الظلام يا عالما لا يعلم صل على محمد وآل محمد وافعل بما أنت أهله. وصلى الله على رسوله والأئمة الميامين من أهله وسلم تسليما كثيرا. حضور مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کا وسیلہ اور واسطہ کہ اللہ سبحانہ وتعالی ہمارے گناہوں کو معاف فرمائے اور ان کی شفاعت سے ہمیں دنیا اور آخرت میں بہرہ مند فرمائے. خاک مجھ میں کمال رکھا ہے، مصطفیٰ نے سنبھال رکھا ہے. خاک مجھ میں کمال رکھا ہے، مصطفیٰ نے سنبھال رکھا ہے، اور میرے عیبوں پہ ڈال کر پردہ مجھ کو اچھوں میں ڈال رکھا ہے. جو ہم نے دعائے کمیل میں پڑھا کہ پروردگار تیرا کرم پہلے سے جاری رہا کہ کتنی ہی عیبوں کو تو نے چھپا لیا، کتنی تعریفیں جن کا میں مستحق نہیں تھا تو نے لوگوں میں مشہور کر دی ہیں. اے اللہ عز و جل، جیسے تو نے پہلے کرم فرمایا ہے ویسے ہی اپنا کرم جاری و ساری فرما، اور ہمیں حضور مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے سچے امتیوں میں قرار فرما. شب جمعہ ایک فقرہ تاکہ ہمارا دل کربلا سے جڑ جائے. ایک روایت ہے مقتل میں کہ جب امام حسین ودا ہونے لگے
اپنی چھوٹی دختر سے، فرمایا کہ اس بری صبر کرنا ہے بیٹی سکینہ. کیا منزلیں ہوں گی کہ امام حسین علیہ السلام کو بھی گویا وصیت کرنا پڑی کہ اے بیٹی صبر کرنا، کیونکہ امام جانتے تھے کہ کیا کچھ آگے کوفہ اور شام کے مصائب آنے والے ہیں. فرمایا صبر کرنا. پھر یہ بھی امام کا مکالمہ جاری تھا کہ کچھ تیر ان یزیدیوں کے وہ خیموں کے اندر آ کر بی بی زینب سلام اللہ علیہ اور باقی بیویوں کی اباؤں میں الجھ گئے. اب عبداللہ الحسین علیہ السلام اس عالم میں خیام سے باہر تشریف لائے کہ ذوالفقار حیدری کو بے نیام کیا. بس اے ابا عبداللہ الحسین، آپ نے کچھ تیر آتے ہوئے دیکھے، آپ سے ضبط نہ ہو پایا. سید الساجدین زین العابدین علی بن الحسین علیہ السلام، ان کے سامنے بیویاں ایک خیمے سے دوسرے خیمے میں چلی گئیں، اور پھر سوال کیا کہ بیٹا سجاد یہ بتاؤ کہ جل کر مر جائیں یا باہر چلے جائیں. یہ سوال اتنا دردناک ہے، ایک فقہی مسئلہ کہ جو ایک عام مسلمان کو بھی معلوم ہے کہ جان کی حفاظت واجب ہے. بی بی زینب سلام اللہ علیہ اس وقت کیوں پوچھ رہی ہیں جو خود عالم غیر معلمہ ہیں؟ کوئی بی بی یہ کہنا چاہتی ہیں کہ شاید بی بی زینب کے لیے بے پردہ باہر آنے سے زیادہ آسان جل کر مر جانا تھا کہ اے بیٹا سجاد آپ امام وقت ہیں، آپ حکم دیں تو ہم جل کر مر جائیں اور بے ردا خیموں سے باہر نہ آئیں. لیکن امتحان کچھ اور تھا. امام سجاد نے فرمایا پھوپھی اماں خیام سے باہر تشریف لے جائیے، چلے بے خیموں سے. وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا آلَ مُحَمَّدٍ أَيَّامُ انقلبی ينقلبون. اللهم اجعلنا من الباكين في عزاء الحسين واكتبنا من زوار الحسين وارزقنا في الدنيا زيارة الحسين وفي الآخرة شفاعة الحسين. ایک سورہ فاتحہ کی التماس ہے مرحوم سید عباد حسن زیدی ابن سید قاسم علی زیدی اور تمام ارواح مومنین و مومنات کے ایصال ثواب کے لیے. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. تابع بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على